پلار زما عرص د محمد رسول الله نه قربان دا دغه دور خزي وي. اوس د بازار کې پورې د هسپتال طرف ته تلم، اوس یو پکې په دې پټکی کې داسې د سپلای نه خاصوړنده کړی ده، دلته دا شرمونه دی علاقو کې مشته څه چلے دا د نبی علیہ السلام پیزار دی ما دلته یې خیره ښه دې دې کیو داسې یو دغه لګولې دا د حضرت پیزار دی. حضرت پیزار سره مینا کوي ټیک شو قربان، حضرت سنت سره هم مینا کوي نه جی هغه الله دې موږ توفیق راکړي مولوي صاحب موږ له خدای نه غواړه اسې سپلای دلته ژوند کړی دا دې کې ژوند کړی دا په دې چې جنت مومي نه رو چرتیوم نه تو وایسو دا سنه کیږي. درز شپې دي نن سبا خلق میلاد النبی مناوي، سرکاری هم مناوي یا بدکاری بلی هم مناوي، سکولونو کې هم مناوي او چتیږي را لګي. یو ځای کې پبلک سکولو سزای کې میلاد النبی پکې مناويږي. هغه لکان چې سوسوا لکان دی هغه کې ټولو تټا یا پتلون دی هغه میلاد مناوي یا خدای پاک د نبی پورې ول عقل خندا کوي. ته د نبی عاشقي ماستر سے پرنسپل سے ته عاشقي استاد شاګردان چې دي دا شقان د نبی دي وړمبه هوته د نبی دشمنی پرنسپل سے چتا ہوئی تا ٹائی و پتلون چولی دی پتلون د بش سنت تی ٹائی د بش سنت تی زمان نبی خلانگو سے یادا پرتوگا گونا پرتوگ سر انگلیش با 1 2 3 با ازدہ نشی دیل بٹائی ضروری اجیو لے شالی کی آغا پتلون کے کیناستے ہم نشی نو پاسی دے ہم نشی دمرا کڑاو ورکی سوک ورکی دا امیر صاحب زامن، سوک ورکی دا مولی صاحب زامن، سوک ورکی دا مفتی صاحب زامن مالی دل دا نیکان اولاد روانی آغا سکول تا چاہے کہ ٹائی و پتلونی تا پاشوی مالی دل لکستا شکی مازر رازا شکو باسو کنا دا نبی سر شک دے میلادنا سسماناو کا دا میلاد ابو لہب مناو کر دے پا یو انداز چروارے وشو خوشحالی اکڑلا وینزای آزاد اکڑا اوہو زمان خیال تر ابو جال شاہ صاحب با جنت کی خی طرف تناستی میلاد بنے بجنت تلارشی دا چا میلاد مناوائے دا غی مانے نا دا پا پیدائش خوشحالی مناوم کدا دین وے لوی عاشقان صحابہ دی صحابہ با مناو کردی بوا یو لاکھ سلی رسالہ خواوشا صحابہ دی یو نو خیات تزمنگ روری کتدبر علم مکتب فکر سڑے یہ نو ما سر فتاوہ رکھ دے علاقہ کی چاہ سر نہیں اب ان ما $10,000 خرچہ کردہ دا ملت بریلیت کتاب دے فتاوہ رضویہ اغی کہ احمد رضا خان لکلی دی چھے 8 ربیع الاول پیدائش دا نبی دے 12 ربیع الاول دا نبی وفات تے دا وہ احمد رضا خان لکلی دی چاہ سر نہیں فتاوہ ما سرشتی پہنچوی تبریلی سٹاپلار لکلی دی اکتا دیوبندیانو دا کرن دے کر کتا درمیان کے بل سی شئی نوم ایک دا چاگا نوم در تمنگا خود تا یہ نو سی شئی وائے واشوی پدے برونو نشی کتش پا میلاد مناولوی نو آغا وینزا آزادا کرلا جو جنت کی بئی نا کمال سی شیرے دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم منل دی آغا طریقہ منل تا نبی مانی تا دے کرگی یاد بانی تا نبی مانی تا دے نبی طریقہ با مانی تا اللہ رب العزت مانی دا اللہ حکم با مانی کنی اسی
خو دا پوری اندوان چا انجکشن لگوی بسم اللہ زا خدای بری خکی حاجی سے نا خدای بری خکی تا واغوم ہوئی جنت بورتا ملاوشی نا رو ایمان میں دے راول اللہ رب العزت منل سمانا دا داغا حکم منل نور دا کافر اکثر کفری طبقہ اللہ منی انداز دا منلو جدا دے سنگ چا قرآن کریم بو یا غسین منی کوئی طریقے ذرا اللہ منی خبلی و سوچ بنے خبری دی رخل مختلف مذاہب رسول صلی اللہ علیہ وسلم مانے دا رسول منل سدی دا رسول صلی اللہ علیہ وسلم خبر منل خبر منل لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ تائید و ملگرتیا دا نبی صلی اللہ علیہ وسلم بکوائی عزت بائی کوائی وَتُسَبِّهُ بُكْرَةً وَاسِيلًا تسبیح دا اللہ رب العزت بیانوائی سارا و مقام یعنی ہر وقت اللہ تعریف بیانے ہر وقت اللہ تعریف بیانے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ سبب دا میرا بانے دا اللہ تعالیٰ تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نرم دوتا لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لنفضوا من حولک کتا سخ زڑے وے سخ جبے وے سخ زڑے وے دا خلق بدتانا تخدید لیو یار دا سڑے بدخوئی رہے دا سڑے چیڑ مکو وہی من کنا وہی ادے خل سڑے رہے اور دیر گپی سڑے رہے دیر خل سڑے دا دیر خل خوئی رہے ادا پلان کرے سر چیڑ مکاو سڑا بات ناسا مانے ساتھ لا جنگ کئی سڑی سر نا نبی علیہ السلام نے اللہ دس اخلاق ورکر زتا تسوئے ہم دے آگے وڑکی سر وڑکے لوے سر لوے پاشوی تب ہم وڑکی سر وڑکے لوے سر لوے دانے چر سر مال لے یا لوگوں نے مولی توب دے سر یا لوگوں نے تبلیغ کی دے وقت لگے دل لے امیر سے بھی اجو کوگ روانے سچلے ما وقت لگے دل لے سچلے زم مفتی ما مولائے ما قاضی ما گزارہ کوا سوری کیوں تھڑا لگا گزارہ کوا پدے خبروں خواہ رکھے گا ما سپتہ لگی کہ دیشی سار کل میں جانم کے سڑے راکا گی بیا پتہ خوبالا لگی چلتا پاس شو سو پور جاگا امتحان نہ نہیں ہوتی روتینوں مکہ آگا گردے مچرت کے گردے گزارا ہو گئے تو کوگوالی بونشی اللہ اکبر لقد من اللہ علی المؤمنین یقینی اللہ تعالیٰ احسان کرے دے پا مومنانو اذ بعث فیہم رسولا من انفسہم کل چوے لگ پدو کی نبیان دا جنس ددو دا نبیانو ڈپٹی سوا یتلو علیہم آیاتے چھ پدوی بنی قومن منی دا اللہ آیتن للی ویزکیم پاکی دولرا ویعلمہم الکتاب والحکمہ قرآن و سنت ورتقی کتاب و حکمت ورتقی حکمت نمراد سنت پیغمبر وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اگر کہ دا پیغمبر درات لو نہ مخ کے دا خلق ظاہر باہر گمراہ کے پراتو دا حضرت درات لو نہ مخ کی ٹول جہالتو ٹول اتیاروا ٹول ظلموں دیو زنانا جولئی کی بچے جولئی کی اچت کڑے بچے محفوظہ ناؤ دا سے ظلمو بلبولا گے دا بچے بے تیرا ٹک واو دا سے دا زمان غلام دے مور با پس سمر خپا کی دا مور دا سینی نا بچے را ٹک واو مور حقا ریا نا پاتش واو دا ظلم چا ختم کر
دا محمد رسول اللہ راغے انصاف راڑ انصاف راڑ منگ بدا حضرت کم صفتو کو منگ لاغو صفت رازی نا فوشوی منگ آغا سرطا نشو رسولے منگ دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کم احسان بدل بور کو نشور کو کم خواہ منگ سر کڑی دی دا منگ جہنم پا جنت بدل کر لے اس مالتیانا میں کڑی دی جہنم تراوانم جنت تا نظما اگر زما غلطی دا مثال دا محمد رسول اللہ حدیث کی رازی چی مثال دا پیغمبر اللہ کا ووری بل کر دیں او دا پتنگان نیسو تا زور کیا خواہ دی اورتا ویزیو یو منی کوم چمک کوا سوزی مری یو لرے کوم دی پاپا لزور کئی مثال دا محمد رسول اللہ پشان دا نور دا اور دا رانا چرانا وشوا مار لڑم پتاو لگی دا رانا وشوا اخیار آگاو چه دا رانا نیزان للتکے واغس زا رانا بنی لتکی بنی دی اور نا رانا وہ لگو دی نور نا رانا وہ لگو بد قسمت آگاو رانا شویرہ دے بیغم ناستے زان لے رانا وہ نلگولا اس رانا چکم دے لاڑالا رانا تے اللہ مدینے تا بوتلا پاتشو سشے اور چل رانا ختم شیشے پاتے کی گی سکوارٹے اس کا تا پاسیخ پی دس وزی کا سمل جملہ دس وزی تا رانا نا فیدہ نا دا غستی تا سکوارٹے پاتی دی دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا رانا نا فیدہ واخلا کتاب انزل الیک لتخرج الناس من الظلمات الى النور دا کتاب میں تا ترا لے گلے دے خلق تیرے نا رانا ترو باسا تیرے کے مار لڑم پتہ نہ لگی تیرے کے مار لڑم پتہ نہ لگی سنت داری تو پدے کٹ کے ساملی تولی بنے ساملی بسترہ بنے ساملی اول پیغمبر پاک کوئی دا وٹا کوا کہ دیشی سے شے پیوی تا ڈاڑا اولا گئے تا بہت چی اوہو زمان نبی داؤم خولی دی دا خود عقل خبری وی دا خود سوچ وی تیارہ دا سے پتولی سمالم کی دیشی مار پی پروتی امونی کلی او سڑے او ملمشی او مان سے رکھے ناراستی وانی کولا جو اگا بیٹک ترہ سیدو سرر ورگوچ شیرے ورگوچ شیرے دا سکتا لان نرے مار پروتے ورگوچ شیرے نو اگا خوخات درون سڑے او دا خدای پا فضل سرہ نا مار دا پلار وشتے چی دے لوگوں نے سرتاو کی خلق کولاو کی او دے موڑ پا پولاو کی آغاز غریب ساپوٹا کھڑے رہے دیوی سملا میں سد گریگی وانی یار سد چل لے جو سخوالی اثر بھئی پروتے پہ آخر سشیر ساثر کی گی لکا پاس رم ایک دم پاس رم ممی کتا پکی مار پروتے غریب نبی اللہ خطاشی وچا پکما بلارا منا را پرے وطا نازماد نبی چی خلاف کی خوبیدہ کا حالی حضرت فرمائے بسترے ترازے ٹکوا ہا نیک زہری سشے نہیں ٹکوا وہ بدستا غیبن لپاس سشے کیرا پیکی مار خلا نہ کتکی سپیبا نہ کتکی چرگو پکی نہ کتکی ستا صفاو ببڑ یہ ناگا چرگو تب ٹسکول لوبو کے سر کتکی کن ترمامیٹر سر ایو بوری سنگ ترتیب دے سنت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک زمین خیر دی ایک زمین فیدہ رہا اللہ رب العزت منگلا دسی نبی راکو دسی خستہ و اخلاق والا نبی راکو پوشوی قرآن کریم بلزے فرمائی وَلَوْلَا فَضْلُ اللَّهِ عَلَيْكَ وَرَحْمَتُهُ لَهَمَّتْ طَائِفَةٌ مِّنْهُمْ أَن يُضِلُّوكَ وَمَا يُضِلُّونَ إِلَّا أَنفُسَهُمْ وَمَا يَضُرُّونَكَ مِنْ شَيْءٍ وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا اے محمد رسول اللہ بتا دے اللہ لوے فضل پتا دا اللہ لوی فضل لے
نبی علیہ الصلوۃ والسلام تبوی دے لیوانے رے مجنون دے اسم سود اللہ دین خبر کی پرے ہمارا دا مولیان نے یادا تبلیغیانا سے لیوانی دی زن چروتیان دا سی ہوئی ودا خو لیوانی اسے اڑن دی لیوانی دی کہ لیوانی ہوئی نن سبا بازینو دا ہوئی چی اسے لگیا دی باسی لگیا دی خدا سے لگیا دی بہت شکر اللہ اکبر اولم یتفکروا اذا خلق فکر نکی ما بصاحبهم من جنہ پدلیوان توب نشتی ان ہوا الا نذیر مبین نرے دا پیغمبر مگر یر ورکون کے ظاہر باہر پدلیوان توب نشتی پد پریریان نشترے چدے گڑی وڑی ہوئی پدلیوان توب نشتے پد پریریان نشترے وما كان الله ليعذبهم وانت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون نرے اللہ تعالیٰ چا سزا اور کی دولراؤ تپکی موجودی عام سزا نرازی چا محمد رسول اللہ موجودی صلی اللہ علیہ وسلم اور نرے اللہ تعالیٰ چا سزا دولور کی او دی اللہ نا بخنا غواری دو دا امن ذریعے یو دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم موجود چا حضرت با موجود ہو نو عام عذاب بنا رہا تو ادویم نو دا یو امن خلاڑ حضرت دنیا نا تلے رے ادویم امن سشیرے بچاؤ ذریعہ وہم یستغفرون اللہ سزا نور کی سوک چے معافی غواری تد اللہ نا معافی غوار اقبل خطا مخی تکا تاب اللہ معاف کی اس بدر تنوئی منگا اتیار دا اللہ رب العالمین کی غرزونا دا سرانو اتیار غرزونا نو فتنی و مصیبتونا جوڑ شی دارنگی قرآن کریم فرمائی ما کان لعل المدینة ومن حولهم من العراب ندی مناسب مدینے والا اولا او چار چا پیرا بانڈا چیان اولا ان یتخلفو عن رسول اللہ چدوی رست پاتشی دا اللہ دا رسولنا جہاد موقع کی رست پاتشی دا مناسب نہیں ولا ارغبو بانفسهم من نفسی او زان غورے کی پا نفس تخپل زان خپل بدن پا بدن دا محمد رسول اللہ غورے کی ذالک بیانہم دادی وجنا لا یصیبہم ظمأ ولا نصب نرسی دی مسلمانانو تا تندہ اللہ پا دین کے ولا نصب نستڑے والے رسی ولا مخمصت نلگ رسی فی سبیل اللہ دا اللہ دین کی ولا یتعون موتئن یغیظ الکفار نگدی دوی یو قدم چک دی چک کفار پہ غصہ کی گی ولا ينالون من عدو نيلا نممی دوید دشمن نس مراد الا كتب لهم به عمل صالح کہ تو تا درد رسی تکلیف رسی تند رسی لوگ رسی حضرت مرگرتیا کی اللہ وی دوی لپے ما اجرون مقرر کری دی اللہ دین کی کتگ شوی تا اللہ اجر دے ستڑے شوی تا اللہ اجر دے دا دنیا دا اللہ دین کے ستڑے والے دا آخرت راحت تے دا دنیا کار منگ شپے کو سی ڈپٹی کو بی کو فلانکے کو ڈنگڑے کو سو کال دا خپل بیبیانو نا بچو نا بار ملکونو کی پاتی کیگو خوشوی سلا پائسولا ہاں اور دمرلوی آخرت دا سے خستے بی بیانی ہو دا سے خوشحالے ہو دا سے باغونا ہو دا سے بنگلی اغیلا من گینٹا دا اللہ دین تنشو کیا ناستے یعنی استڑی کرو دی ملیانو منگا پٹرالا ہوا استڑی کرو واسانا دا نکورتا تا بنی چا زور لگو لے چترازا بیغم پروت باوی ہوتا باوی اس پا پرناو بطلے وی یا پا ترناو بطلے وی جو منگ بڑاک بنگلہ کرانی والے پوش بھی اس تکلیف نہ رسی چاہتا دا اللہ دین کی مگر اللہ پدے بنے سور کئی
اجر ورکي.